تئی روگ زاناں المی ات؟ نبشتہ کار سنگت ترانگ بلوچ۔ تئی واہگ سرجم بوت انت، منی ہم واہگ انت کہ گوں شہیداں ہوار بہ باں۔ تئی روگ ءَ ہچ نہ بوت، بس تئی جاہ ہورک بوت ءُ پشکپتگیں کار مئے وڑیں نابودانی سرا بوت انت۔ مردم انچو گوش انت کہ مردم مرت، بس ہلاس۔ داں ساہ ہست انت، مردم زندگ انت۔ مرتگیں مردمے پشتا ہچ گپ پش نہ کپیت۔ نہ گلہے، نہ شگانے، نہ شریں کندگے ءُ نہ کہ پہ شریں گریوگے۔ بلے چوش نہ انت۔ تو نہ مرتگ ئے، نمیران ئے۔ گلہ، ٹہک، شگان، گریوگ ءُ یکے دومی ءِ کنت تئی سرا ہست انت۔ من پیسرا گوشت کہ تو نہ مرتگ ئے، نمیران بیتگ ئے۔ یار نسو، یار گوش انت، ہر کسی وتی کسہ بنت، بلے یار تئی روگ زاناں انوں المی ات؟ ہردے کہ من ءُ تو شاکو ءَ ٹہک دات، سرجمیں اوتاک سرا زرت۔ کدی ایشی ءِ بڈ ءَ بکپ ءُ کدی آئی ءِ۔ کردی ءِ ہبر مئے سئینانی سرا ہست اتنت۔ شما وت نہ وپس ات ءُ دومی ءَ واب ءَ نئیل ات۔ چہ درستاں رند پاد کائیت۔ ساہتے بے توار بوت۔ پدا ٹہک دات۔ کردی ءِ ہبرانی ترسا کلہ ءُ کمبل زرتاں۔ کمو چہ اوتاک ءَ دور شتیں۔ سرجمیں شپا ٹہک دات، تئی عاشقی سرا ترا کنت کت۔ تو مدام منا گوشت، ہما قولا بجن، گلہ ءَ چہ دپا کشئے بزاں آ تئی سنگت انت۔ ہمینچو رندا گلہ ءَ دارئے، ہمینچو رندا وتی سنگتا پدرد کنگا ئے۔ نوں کس نہ گوشیت ترانگ ہما قولا بجن۔ نزاناں تئی کجام کسہ ءَ من بکناں۔ ہر مرگ بال ءِ وت منی گورا چشیں گپ نیست۔ ہرچے بگوشاں بس گوشئے کڑے بڑے انت، بلے اے ساہت ءَ کڑے بڑے منی زند ءَ تاہیر دئیگا انت۔ گوشئے من تو شاکو یکیں جاہ ءَ یکے دومی ءَ کنت کنگا ایں ءُ پدا کردی مارا ہبر دئیگا انت۔ انچو کہ من پیسرا ترا گوشت کہ زندگی مردم ءِ پشتا گلہ، شگان ءُ کنت یکے دومی ءِ پشتا ہست انت۔ یار نسو، تئی وڑیں مہروان ءُ ہر دل ءِ تب ءِ دارگ، تو جنگ ءَ سرپدیں مردمے اتئے، چو اشتاپی روگ الم ات؟ یار نسو، ترانگ ءَ شہیدی ءِ سرا ہچبر نہ گریتگ، پہر بستگ، بلے اے رندی ترانگ ءَ دپ ءِ پر ءَ گریتگ۔ کسہ ءَ دلگوش کن۔ کوہ ءِ مستریں ٹل ءِ سرا پہ نیٹورک ءَ من ءُ شہید سکو شتگ اتیں۔ فیس بک، انسٹاگرام، سٹیٹس، سوشل میڈیا، پنجگور ءُ نوشکی ءِ پدائیاں سرا زرتگ ات۔ چہ پارٹی ءِ اوتاک ءِ سنگتاں واکی ٹاکی کت۔ مرچی پاکستان ءِ مات بند انت، بلے اے سپاہی زر ءِ مردماں آئی ءَ چے بیت؟ بلے راستی ہمیش انت کہ اے ساہت ءَ مات مئے بند ات۔ سنگت پہ حق ءُ گلزمین ءَ جنگ کنگا انت۔ چہ ہمدا منی گوانکو ءَ شہید وحید ءِ کلوہے راہ دات۔ گوشتی کہ بالگتر ءَ جنگے بوتگ۔ شہید وحید ءَ گوشت، ہالے گراں ترا ہالے دیاں۔ سلامت بات ئے پلو۔ بلے بالگتر ءَ نیٹورک نیست ات۔ منی سر دگہ نیٹورکے ءَ کپتگ ات۔ شمئے نمبر بند اتاں۔ منا شہید سکو ءَ گوشت کہ چے بوتگ؟ شہید وحید گوشگا انت کہ بالگتر ءَ جنگے بوتگ۔ شہید سکو ءِ چماں گاڑی ءِ لینٹ کپت انت۔ گوشتی، ترانگ دورگند ءَ بدئے۔ اشاں وتی مات بند کت۔ سنگتے پکا شہید بوتگ۔ اے ساہت ءَ پورا مارا وسواسے پر ات۔ ما ہر دو گپی نہ ایں، یکے دومی ءَ تسلا دئیگا اتیں۔ سنگت انچو پہ دیم نہ رواں۔ کسے ءَ منی سرا عکسے دیم دات، آ عکس تئی ات۔ سرجمیں جھان ءَ لرزگے زرت، گپ چہ دپ ءَ درآہگا نہ ات۔ بس لرزگیں آوازے ءَ گوشت، نسو شہید بوت، مارا یلہ ئی کت۔ چمانی دیما منی دست نہ رست۔ نوں کئے منا تسلا دنت؟ اے ساہت ءَ تسلا لوٹگا اتاں۔ راستی ہمیش انت کہ شہید سکو منا چہ گیش تسلا لوٹگا ات۔ منی جان ءَ ہاٹیگ نیست ات۔ من ءُ سکو ہر دو بے توار اتیں ءُ یکے دومی ءِ بے تواری ءَ گوش دارگا اتیں۔ بلے تو نزانتگ ات کہ ترانگ ءِ چمانی دیما ترا دژمناں پلیت۔ رخصت اف آوارن سنگت۔ اے ساہت ءَ تئی سنگت ترانگ چون بیت تو بگوش۔ پدا شاکو ءَ گوشتگ، گزیرکاں نہ روئے، 5 منٹ ءَ پد کایاں۔ شاکو ءِ چمانی دیما ترا دژمناں پلیت۔ اے ساہت ءَ شاکو چون بیت؟ کدی من ءُ شاکو تئی بڈ ءَ کپیں، مئے چم ارس ءَ پر بنت، ما ہر دو بے توار بیں۔ نسو پلیت ظالماں۔ ہمے شہیدی ءَ تئی ترانگ ءَ دپ ءِ پر ءَ گریتگ، دپ ءِ پر ءَ گریتگ، دپ ءِ پر ءَ گریتگ۔